اے اولی جست ءَ من ترا ادا چہ بندات کناں کہ یک جستے وش کہ پیسرا تو اے مارا اے بگوش کہ لفظ براہوئی ایں یا بروہی ایں؟ جی واجہ، اے اصل لفظ کہ استے، اے براہوئی ایں۔ براہوئی۔ بروہی نہ ایں۔ جی ہاں، بروہی سندھی آں اشرا رنگ داتا، آ اشرا بروہی گوشن۔ وقتی کہ اصل لفظ، بنیادی لفظ آ براہوئی ایں۔ براہوئی یک قومے یا یک زبانے؟ ایشی بارے کمو سرپدی بدے کہ براہوئی جند یک قومے گوشگ بی یا زبانے گوشگ بی؟ جی واجہ، گپ ایش انت کہ براہوئی زبان یک دگہ سرحال و موضوعے اور براہوئی قبیلہ یا قبائل آ دگہ موضوعے۔ اچھا۔ تاریخی لحاظا براہوئی زبان شہ براہوئی قبیلہ یا ذاتاں کونتر انت۔ اے زبان مروچی ئیں دروشما 300 یا 400 یا 500 سالیا نہ بوتا کہ اے وہدی گوشگ بوہگا ات۔ آ نوبتا آ یک جتائیں پدمنتگیں صورتیا جہلاوانئے کوہستگاں گوشگ بوتا کہ نامے تورک زبان بوتا۔ براہوئی نام ترک ذاتاں، جی، جی، کوہنیں آئی نام تورک بوتا۔ جی، روایت میں ہمیشاں کہ براہوئی ہے، اے نوکیں نامے اور کوہنیں نام ء تورک زبان بوتا۔ کہ لہتیں ترک ذات ہمے جہلاوان کوہستگاں نندگ بوتگاں کہ اشرا توران گوشگ بوتگ۔ توران ترکانی یک مزنیں قومے۔ ٹھیک ہے نا؟ تو ہما توران قوم ء لہتیں شاخ ء ذات بوتگاں، ہمایانی گسا ای زبان بوتا، ہمائے زبان یک پدمنتگیں، پسماندگیں صورت ء آیاں تا گپ جتا۔ و اشی نام آ وقتا تورک زبان بوتا۔ تاریخی کتابانی تہا اے نام گندگ نہ بیت۔ اے ترک ذات توران ترکانی ٹکر و پاڑہ بوتگانت کہ نامش آیانی کوہنیں ہنکینانی دروشما مرچی ہم ہست انت۔ تورانی ترکانی شہ دمگا گار بوہگا پد اے زبان ہمے نزیک و گورا نشتگیں کردانی لوگانی زبان بوتا کہ ایشی نام کردانی نسبتا پد کردی بوتا۔ یو کردی نام بازیں کوہانی تہا ہنگتا ہست انت۔ تا 1970 ء تا کہ 1980 ء درمیانی عرصہ ء اے نیامی سالاں دراہیں جہلاوان ء کوہستگاں ایشی نام کردی ات۔ ایوکا شہر ء مردماں ایشرا براہوئی زبان گوشت، پرچہ کہ نوں بازیں براہوئی نام ء ذاتانی گسا اے زبان سر بوتگ ات و آیانی زبان بوتگ ات۔ پدا کہ براہوئی قبیلہ و ذاتانی جوڑ بوگ چہ براہوئی زبانا صداں سال پد انت و اے قبیلہ یک تاریخی جنگے آسرا جہلاوانا نشتگیں بلوچ قبیلہانی اتحادیے شکلا دیما اتکا۔ پمیشا براہوئی شہ بنداتا زبانئے نام نہ بوتا، بلکیں بلوچ قبیلہانی اتحادیے نام انت۔ اچھا، یک دو تاریخ نویساں نبشتہ کرتا کہ برزکوہی لفظ یا کہ ہمیں نام ء را براہوئی بنزہ ء ماخذ گوشنتیں۔ مطلب، آ گوشن کہ مطلب ایشی بنزہ ء مرکز بوتا ہمیں برزکوہی حوالے ء۔ اے بابت ء مطلب تئی پٹ پول چے گوشاں؟ اے وجہ یک ہنچائیں وت گڑتگیں یک بیانے، یک لفظے، و اے گپارا، برزکوہی ء گپارا واجہ درستاں ساری واجہ گل خان نصیر ء وتی بلوچ تاریخ ء تہا نبشتہ کرتا۔ جی، جی۔ آئی گوشتا کہ نوشروان بادشاہ ء وہدے کہ کرمان ء کوہستگاں بلوچ قبیلہانی سر ارش کت و آہانا جت و تاچینت، تو شہ کرمان ء برزکوہ ء بلوچانی لشکری لڈت و سوراب و سیاہ کمب ء دمگاں آباد بوت۔ برزکوہ ء نسبت ء، ادا برزکوہ ء نسبت ء، آیانا مقامی مردماں آیانا برزکوہی ء نام دات کہ دراوڑی زبان ء سبب ء برزکوہی ء نام لوڑت و بروہی و براہوئی بوت۔ اے یک وتگڑیں لفظے کہ میر گل خان ء وت دل ء جوڑینتا و براہوئی ء سرا فٹ کتہ۔ کرمان ء ہچ جاگہے ء نام برزکوہ نہ انت و اودا یک کوہے ہست انت کہ البرز گوشگ بوتگ۔ جی، و جی، ہاں۔ البرز، البرزی تو بوت کنت، بلے برزکوہی تو بوت نہ کنت۔ پدا حقیقت ایش انت کہ نوشروان ء ارش و تباہ کاری کرمان و مکران ء نیاما نشتگیں کوچ بلوچانی سرا ات و کوچانی مرکز و بنجاہ و کلات کیچ بوتگ۔ زانگ لوٹیت کہ کیچ کوچ ء مغربی گالوار انت، آئی مغربی لہجہ انت کوچ ء۔ ہرچی کوچ بلوچ کہ شہ کرمان ء کوہاں وقتی طور ء دراتنت و وتی کیچی و مکرانی کوہاں جاہ منند بوتنت، سوراب و کلات ء آیانا آیگ ء ضرورت نہ انت۔ چیا کہ اے دمگ و آیانی گموار و دردوار کس نہ بوتگ، ادا چیا کاینت؟ اگاں بالفرض لہتیں گس اتکگ انت، گڑا پدا چون بوتنت، کجا شتنت؟ آنی پدا نشان نیست، گندگ نہ بوتگ کجا بوتگ برزکوہی، نہ کہ برزکوہی نام علاقہ ء ہست انت۔ آ دراہ کوچ بلوچ اتنت، اے دمگا کوچ بلوچ یکے ہم نیست انت۔ پدا دراوڑی زبان ء ماں اے دمگا بوگ شہ دنیا ہچ کتابے ء ظاہر نہ انت۔ و پدا دراوڑی ہچ زبانے ء نام ہم نہ انت۔ زبانانی یک لشکرے کہ دراوڑی ء نام اش در انت۔ اے دراہیں مقدم چٹیں فرضی و دروگیں ہبر انت کہ ہچبر ثابت بوت نہ کننت۔ کوہنیں تاریخ ءِ باروا میر گل خان، خان احمد یار خان، آخوند محمد صدیق ءِ نبشتہ اے 100 در 100 فرضی و وت دل ءَ ٹاہینتگین انت۔